سڄي ڪراچي سائين بلڊنگون ٿي وئي باقي معنيٰ هي وڃي پلاٽ رهيا وچ ۾ جيڪي هي ٿورو آهن. ڇا هي دماغ خراب ٿي جي ڏسين ته پيو صبح کان وٺي مان به هتو ائين ڦرندو ڦرندو آهيان تون ڏسين ڪاڏي ٿو تون دماغ خراب آ ڇا تنهنجو ها. منهنجا بابا هي مان گرائونڊ ٿو ڏسان پيو هي. گرائونڊ ڏسين ٿو تاڙ ٿو ڪري ٿو ڪهڙو زيفا اچي ٿو ڪهڙو وڃي ٿو پيو شرم ڪر ڪجهه حيا ڪر توکي شرم نٿو اچي پيو. هيڏي ڇا جون زائفا هي ٻار گرائونڊ تي ڪرڪيٽ ٿا کيڏن ٻڪريون ٿا ماڻهو چارن پيا هيڏي ڪنهن جون زائفا اينديون پيون. هڻ اهڙو چماٽ ڪنهن جون زائفا اينديون اڙي اسان جا ٻار گهمن ٿا پيا اسان پاڻ ٿا گهمون پيا هتي رڳو ڏسو نه ڪو مائي گهمي بس تاڙ ۾ بيٺا هئي ڏسو ٿا پيا دماغ خراب ٿيو آهي توهان جو. پهرين ڳالهه ته مون کي اهو ٻڌاء تون منهنجي گهر ۾ ڪيئن آيو آهين نه دروازو ٺڙڪائي نه ڇا ائين مٿي ڪيئن چڙهي آئين. تون جو پرائي گهرن ۾ ڏسين ته ظاهر تون ظاهر تاڙيندو به نه توکي مان. مون کي تون تاڙيندين معنيٰ تون ائين پرائي گهر ۾ نڪتو هليو آيو آهين مٿي جي ڪلهي تي هٿ هنيو اٿئي. ڇو؟ تون پرائي گهرن ۾ ائين ڪري تاڙيندين پوء اسان ڇڏينداسين توکي. ڪنهن جا گهر آهن هيڏي ڪنهن جا گهر آهن اهي. ڪنهن جا گهر؟ ڏوپر جو گهر نه آهن ڪي. هي گرائونڊ آ خدا جي گار پئي هو سامهون بلڊنگون آهن ڪيڏيون پرتي آهن هيڏي ڪاڏي مان ڏسندس. سڀاڻي تون هيڏي به ڏسندين هتو بيهي ڪري ڏسندين هيئن ڪري ڏسندين هيئن ڪري ڏسندين ته هيڏي اسان جا گهر آهن نه پوء. هي ڍڪ ڇڏيو آ هوا جي لاء ڪنهن جو گهر آ هتي يار. هي سامهون ديوار لڳي پئي آ ڪاڏو آيو توهان جو گهر هتي. سامهون ديوار هيئن ته اسان جو گهر آ نه ڪنڊ ۾. ڪنڊ ۾ گهر آ ڪو ڇا مون کي ڇا آهي جو هيئن ديوار مون منهنجون نظريون پار ٿي وينديون. مان سڃاڻان ٿو توهان جهڙن کي. توهان جهڙي پهرين هيئن تاڙي تاڙي پوء پرائي گهرن ۾ ڏسندا شل نه ڪو هيئن کڙڪي کليل هجي شل نه ڪو دروازو کليل هجي پوء تاڙ هوندي رڳو توهان کي. هاڻي به ڇا ري تون ڏسين پيو هتي اسان جون زائفان وڃن پيون تون انهن کي ڏسين پيو. توهان جون زائفان ڳوٺ آهن تون ۽ تنهنجو ڀاء ڇڙا ٿا رهو ڪاڏهون آيون زائفان. هل فرض ڪر سڀاڻي اسان جي جيڪر زائفان اچي وڃن ها پوء. ڪاڏانهون اينديون ڳوٺاڙيون هتي اچي وينديون توهان جي گرائونڊ ۾. ڳوٺاڙي هتي اچي وڃي دماغ خراب ٿيو آهي تنهنجو. دماغ خراب پٽ تون نه ڪر اڄ کان پوء ائين گهر ۾ مٿي چڙهي آئين نه بندوق هڻندوسانء. بندوق ڇا جي تون اڳ ڇو پيو ڏٺو نه هتي هتي منڍي مروڙي ڪري اڇلائيندومانء خبر پئجي ته منهنجو گهر آ. منهنجو گهر آ. منهنجو گهر آهي گرائونڊ آ. هيئن ڪري تون هيئن ڪري ڏسين ٿو هيڏي ماڻهن. ها ڇا آهي. تون اهڙو معتبر آ ڇا. هيڏي ڇا آهي ها ڏس ڇا آهي ڪنهن جا گهر آهن. ڇا آهي هو پري نه بيٺيون آهن عورتون بيٺيون ٿيون. هوڏي زائفون بيٺيون. ڇوڪرا ٿا ڪرڪيٽ کيڏن پيا زائفون بيٺيون آهن. ڇوڪرا ٿا ڪرڪيٽ کيڏن. هل نڪر هاڻي گهرئون. چل هٿ نه لا. اڙي منهنجي گهر ۾ مون کي داٻو. مون کي گهر ۾ مون کي داٻو تون ڙي تون اسان جو هتي زائفن کي ڏسين ٿو پيو. تنهنجو دماغ خراب آ. تنهنجون زائفان ڳوٺ آهن مان ڪيئن ڳوٺ آهن. سڀاڻي جو هتي هجن ها ته پوء ڪهڙو حشر ڪيان مان تنهنجو. بابا هيڏي مٿي ۾ نه لڳو هڪدم پرائي گهر ۾ گهڙي آيو آهين. دماغ ٿو خراب ڪرين. دروازو ٺڙڪائين پوء. ڏسين ٿو ائين ڪري تون اهڙو تنهنجو معتبر آ تون. ائين ڪري ڏسين ٿو تاڙي ٿو هتي ائين ڪري سڀاڻي هتي ڪو زائفان هتي ويهي ڪو ڪاٺي ٿو ميڙي ڪو زائفان ڇا ٿو ڪري. ڪراچي ۾ ڪاٿي ٿو ويڙهي هي گيس لڳا پيا جاتي ڪاٿي ڪاٺي گيس لڳا پيا آهن. اڃا ڪنڌڪوٽ مون ناهي نڪتو ڇا؟ ها معتبر آ تون. معتبر آ تون هاڻ نڪرڻ جي ڪر هلو. تون بيواهي ڪهڙي ورتو سائين. دماغ خراب نه ڪر. منهنجو هڪڙو گهر آ ٻيو وري تنهنجي. جي ڪي گهر آ تون هاڻي معتبر آ. هيڏي هيڏي هي دلو ڪاڏي ٿو کڻائي ٿو ڇا ڪندي تون. ڇا کڻائي ٿو. معتبر آ ڏي تون هيڏي ته ڏسين ته پيو اسان جي گهرن ڏي. ڏسڻ سان دلي جو ڪهڙو تعلق آ دلو کنيو اٿئي مون کي ڏي دلو. هن کي ڏي. دلو ڀڄندو ڏس خود نه رڳو دلي مان هٿ ڪڍو. هٿ ڪڍ هي نه ڏيندو مانء پاڻي نه وڌو آ. ڇا ڪندي هي نه ڏيندو مانء مان. مون واري موبائل جو آواز ٿو اچي. الائي مان کي ڪهڙو خبر تنهنجي موبائل جو. کيسا چيڪ ڪرائي. کيسا ڇا جو آ؟ کيسا چيڪ ڪرائي. هي هي وٺ نه پوء. ائين رکي ڇڏي ته سڀاڻي اسان تي الزام هڻو پوء ڪو کڻي وڃي ته چئو ته مان هن کڻي ويو آ خودن کڻي ويو اچي ڪري ائين رکي ڇڏيو ته موبائل هي وٺ پنهنجي موبائل. معنيٰ هي موبائل تو اتون کڻي کيسي ۾ رکي. ان جي لاء ڪو ٻيو کڻي وڃان پوء اسان تي الزام هڻي ها نه. ان جي لاء مان کڻي ڪري کيسي ۾ رکيو ته پنهنجو دوست ماڻهو ان کي واپس ڏيندم مان. شرم اچئي ٿو ڪو معنيٰ لڄ پئي ٿئي ٿو. تون شڪي گهڻو ٿو ٿئين. ٻيو ڪو کڻي وڃي يا پوء هاڻي مان کڻي توکي ڏني آهي مون کي چئي ٿو شرم توکي اچي ٿو. اهو ته پٽ رنگ اچي وئي جي رنگ نه اچي ته پوء. پوء هتي توکي ڏيون ها نه واپس. مان ته تنهنجي سامهون کڻندو جيڪو شيء کڻندو آهي. هي کڻان ٿو هاڻي وٺ ته خبر پوي. نڪرڻ جي ڪر. نڪرڻ جي ڪر. شرم ڪر ٿورو. شرم ڪر. ڇا جو چور آ؟ چوري ڪرڻ آهي نه موبائل کيسي مون نڪتي ٿي. ڇا جو موبائل آ؟ جي رنگ نه وڄي ها ته کڻي وڃي ها نه. اڙي سڀاڻي ڪو ٻيو کڻي وڃي ته اسان تي الزام هڻي نه تون. منهنجي گهر مون ٻيو ڇو کڻندو؟ منهنجو گهر آ، گهر جا ڀاتين جي ٻيو کڻي وڃو. گهر جا ڀاتي تو اڳي منهنجي ڀاء تي هنيو نه ويو وسائي تي. اهو ته دڪان تان کڻي ويو پٽ. کڻي ويو چوري کڻي ويو دماغ خراب ٿي. ڪر هل هاڻي. پر هٿ ڪڍ. هٿ ڪڍ. هٿ ڪڍ. هڪ چوري جو الزام هڻي ٿو تون شرم نٿو اچي. ڏي مون کي هن موبائل ڪڍيو ته کڻ پنهنجو هل هل متبر شڪي گهڻو ٿيو آ. مان شڪي ٿو ٿيان. يار خدا جو قسم آ هنن کي نڪ ناهي ماڻهن کي سڌي چوري پڪڙي ته چئي ٿو شڪي گهڻو ٿيو آ. هل موبائل ته بچي ٻيهر يار دروازو لاڪ ڪري ڇڏيان اندرون.